Bonjour mes amis, aujourd'hui dans cette vidéo, on va faire cet exercice. Donc c'est un extrait d'examen régional Marrakech 2018. Alors هذا هو l'examen. هنا كتلاحظوا في اليمين بالعربية. دونك هذا هو l'examen. دونك ترجمناه للفرنسي باش نقدروا نخرجوه، لحقاش كما كتعرفوا ان الامتحانات السابقة دونك ما كانوش بالفرنسي، دونك ديال المواد العلمية ما كانوش بالفرنسي. الوغ اول عام عاد دوزوا المواد العلمية en français في l'examen régional هو هذا بالنسبه للناس اللي دايرين خيار فرنسي بطبيعه الحال. Alors, dans un repère orthonormé OIG, on considère D de l'équation réduite y est égal à mx plus p et passe par le point A des coordonnées 1 moins 1 et coupe l'axe des abscisses dans un point d'abscisse de m et p deux nombres réels. Alors, question numéro 1, vérifie que m est égal à 1 et p est égal à moins 2. Alors, بالنسبة للكيستيون نيميرو 1 دونك نخرجوا لي دوني ديالنا. دونك دي، دونك لا دروات دي دونك عندها واحد ليكواسيون سيكري سو فورم y est égal mx plus p. Alors bien sûr هاد y est égal à mx plus b parfois كتلقاها مكتوبة كوم سا ax plus b. دونك هادو راه بحال بحال سي بيان، بحيث الا كانت ا ولا ام بجوجهم بحال بحال، سواء كتبت ا ولا كتبت ام بجوجهم كيتسموا كوفيسيون ديريكتور، ولا كتبت بي ولا بي حتى هما بحال بحال بجوجهم كيتسموا اوردوني ا لوريجين. الوغ دونك هاد لا دروات D passe par le point A des coordonnées 1 moins 1. Alors ça veut dire que A des coordonnées 1 moins 1 appartient ou appartenant à la droite D. Et coupe l'axe des abscisses dans un point d'abscisse 2. شنو كتعني هادي؟ دونك هاد لا دروات دي coupe l'axe des abscisses، دونك هادي هو دي coupe l'axe des abscisses واحد لو بوين هنا. دونك هاد لو بوين بيان سور غتكون كتنتمي لدي و ميم طون كتنتمي لاكس دي زابسيس، دونك نسميوها مثلا بي دون ان بوين دابسيس 2. دونك هاد البوين هادي بي عندها لابسيس ديالها هو بي، سا فو دير بي لابسيس ديالها هو لابسيس ديالها هو 2. سي بيان. الوغ الا كانت هي كتنتمي لاكس دي زابسيس الوغ شنو غيكون لوردوني ديالها؟ بطبيعه الحال غيكون هو زيرو. لي بوين كاملين اللي كينتميو لاكس دي زابسيس لوردوني ديالو كيكون زيرو، ولي بوين اللي كينتميو لاكس دي زوردوني الوغ لابسيس ديالهم كيكون زيرو. دونك هاد النقطة الثانية اللي كتنتمي لا دروات دي لقيناها بي هي لي كوردوني ديالها جوج زيرو، حتى هي كتنتمي لا دروات دي. الوغ ماتنون شوفوا الكيسيون فيريفي كو ام est égal à 1 et p est égal à moins 2. الوغ نبداو ب ام شنو هي؟ ام سي لو كوفيسيون ديريكتور. دونك ام توجور كنديرو نفس العلاقة. دونك اكغيك ديال واحد البوان كتنتمي لا دروات دي، دونك عندنا ا وناقص اكغيك ديال البوان الثانيه اللي حتى هي كتنتمي. دونك لا كونديسيون هنا راه باينه. دونك هاد لي دو بوان اللي غنستعملهم في هاد العلاقه باش نحسب ام لو كوفيسيون ديريكتور خصهم يكونوا كينتميو لا دروات دي. سي بيان. الوغ سور اكس ا موان اكس بي. الوغ دائما بديت هنا بايكغيك ا، هنا نتعتمد باكس ا. الا بديت بايكغيك بي نتعتمد باكس بي. الوغ نديرو l'application numérique. YA moins YB, ça veut dire moins 1 moins 0. Sur XA moins XB, ça veut dire 1 moins 1, moins 2. 1 moins 2. Il y a moins 1 sur moins 1 est égal à 1. C'est bien. Alors, le M est égal à 1, donc de la vérification. Mais en notre équation de D, de la droite D, devient x est égal, bien sûr, à m, 1, il y a 1x plus p, il y a x plus p. Alors maintenant, cherchons p. Donc p, قلنا دائما باش كنلقاوها كنستعملوا واحد لو بوين. مادام ان هاد لي بوين كينتمي للمستقيم دي الوغ كتفيريفي لنا، تكون كتفيريفي لنا المستقيم ولا المعادله ديال المستقيم دي. داكوغ سي نورمال. دونك غنختار نقطه واحده من هاد النقط ا ولا بي. دونك الشرط هو انه خصو يكونوا كينتميو للمستقيم، النقطه اللي غنختار خصها تكون كتنتمي للمستقيم دي، هذا هو الشرط. الوغ نختار مثلا بي. دونك ونجي لهنا ونكتب ان دونك حنا كنقلبوا على بي. الوغ نكتبوا المعادله ديالنا تولي دونك y est égal à x plus p.
الوغ غنستعملو لو بوان بي. دونك y عندي هنا هي 0، غنكتب 0 بلاس y est égal x عندي هنا هي 2 est égal à 2 plus p. Ça veut dire que p est égal هاد 2 غنجيبها الطرف الثاني تولي موان 2. سي بيان. الوغ p est égal moins 2. دونك هي اللي لقينا. دونك ليكواسيون ديالنا شنو غتولي؟ نوتخ ايكواسيون دونك نكتبها هنا هي y est égal à x moins 2. x moins 2. On considère la droite delta de l'équation y est égale à moins 2x plus 7. Montrer que les deux droites d et delta sont séquentes en point B des coordonnées 3, 1. Alors, question numéro 2. Donc, attaque l'équation d'une droite delta. Y est égal à moins 2x plus 7. On a déjà كنعرفوا d خرجناها. Donc, y كتساوي x moins 2. سي بيان. دونك هاد لي دوز ايكواسيون المطلوب منك انك تبين انهم كيتقاطعوا. هاد لي دو دغوات دلتا اي دي تبين انهم كيتقاطعوا في واحد لو بوين بي ايت ايغال بي لي كوردوني ديالها هما 3 1 3 1. داكوغ. الوغ شنو خصك دير؟ الوغ باش تكون هاد المستقيمين كيتقاطعوا في واحد النقطه بي كتعني ان بي خصها تكون كتنتمي لا دغوات دلتا او ميم طون كتنتمي لا دغوات دي، تكون كتنتمي لي دو دغوات. وحنا قلنا ديجا ان باش تكون عندك واحد النقطه كتنتمي لواحد لا دغوات الوغ لي كوردوني ديالها خصهم يكونوا كيفيريفيو لنا لا دغوات. لي كوردوني ديال ديك النقطه خصهم يكونوا كيفيريفيو لنا لا دغوات ليكواسيون دو لا دغوات. Ça veut dire que B هاد لي كوردوني 3 1 دونك ما نعوضهم في هاد ليكواسيون خلينا نلقاها هاد ليكواسيون كتحقق. كذلك الى عوضنا هاد 3 1 في ليكواسيون الثانيه خلينا نلقاها كتحقق. دونك ça veut dire غنلقى ان B كتنتمي لا دغوات دلتا وكتنتمي لا دغوات دي. الوغ بالنسبه لا دغوات دلتا دونك on a par exemple بالنسبه لا دغوات دلتا pour delta. Alors pour delta, on a B est égal, Y est égal à 1. Alors X est égal à 3. Donc moins 2 fois 3. Donc on va dire vérification d'abord plus 7 est égal quoi? Moins 6 plus 7 c'est 1. Moins 6 plus 7 c'est 1. Alors 1 est égal à 1. Donc le point B vérifie l'équation. Alors B appartient à la droite delta. Donc, ثم في l'étape الثانية pour D غنعوضو B في D. Donc D هي هادي. Alors Y هي 1. Donc X هي 3 moins 2 est égal à 1. Alors 1 est égal à 1. Donc B vérifie لنا كذلك l'équation D. Alors on peut dire B appartient aussi à la droite D. La droite D. Donc D et delta sont séquentes. مادام انك كتنتمي ليهم بجوج سافو هي النقطه ديال التقاطع ديالهم اون بوين بي 3 1. سي بيان. الوغ ماتنو واش كاينه طريقه اخرى؟ بيان سور كاينه طريقه اخرى. دونك نخليكم نتوما تخرجوها ولكن غنوجهكم ليها. الوغ بالنسبه للطريقه الثانيه، الطريقه الثانيه ديجا عندي ليكواسيون y est égal ديال المستقيم دلتا. الوغ هي y est égal à moins 2x plus 7 وديال المستقيم d هي y est égal à x moins 2. الوغ بيان سور باش نقدر نعرف ان هاد b واش هي نقطه ديال التقاطع ديال d et delta. دونك il faut résoudre كما شفنا في الدرس ديال لو سيستيم. il faut résoudre لو سيستيم هذا moins x moins 2 et y est égal à 2x moins 2x plus 7. Alors خلينا نحلو هاد السيستيم. ما نحلو خصنا لو كوبل اللي هو لا سوليسيون ديال هاد السيستيم خصو يكون 3 1. الا لقينا 3 1 الوغ بي هي نقطه التقاطع ديال المستقيمين دي اي دلتا. سي بيان. دونك هذا خدموه لراسكم وحاولوا تجاوبوا عليه. دونك راه فاسيل. دونك كاينه دو ميثود هنايا. ممكن تستعمل الحل ديال النظمه ديال هاد المعادلتين
داكوغ. وممكن انك تفيريفي بالبوان بي، دونك تعوض لي كوردوني ديالها في شاك ايكواسيون وتشوف واش كتفيريفي هاد لي دوز ايكواسيون او ميم طون. الا كتفيريفيهم بيان سي كما شفنا في ليكزيرسيس، دونك سا فو دير ان بي كتنتمي ليهم بجوج، دونك هي نقطه التقاطع ديالهم. ولا كان الطريقه الثانيه كنحلوا النظمه ديال هاد المعادلتين ديال المستقيمين دلتا و دي، وفي الحل خصنا نلقاو بي، خصنا نلقاو لو كوبل اللي هو لا سوليسيون ديال هاد السيستيم يكون هو 3 1. سي بيان. Alors, question numéro 3. Soit le point D image du point C, des coordonnées 5 moins 1, par la translation qui transforme le point B en point A, déterminer les coordonnées des points D. Alors, أول حاجة عندك D image de C. Donc, par la translation qui transforme le point B en point A. Ça veut dire A يكون هو l'image de B. دونك شنو كتعني هذه في الدرس ديال لي فيكتور اي ترانسلاسيون؟ كتعني ان بي ا كتساوي سي دي، كتعني بي ا كتساوي سي دي ولا ا بي كتساوي دي سي. اللي بغيتي اما تكتب ا بي دي سي كتساوي ا بي ولا العكس. دونك نديرو ا بي، هذه كتعني ان ا بي كتساوي دي سي. الوغ شنو معناتها؟ معناتها ان نخرجوا لي كوردوني ديال ا بي ونشوفوا لي كوردوني ديال دي سي باش نلقاو لي كوردوني ديال دي. كيفاش؟ دونك اول حاجه نحطوا لي كوردوني اللي عندنا ا، لي كوردوني ديالها هما 1 موان 1، وعندي بي لي كوردوني ديالها دونك من المعطيات هي 3 1، وعندي سي لي كوردوني ديالها عطيهم لي هما 5 موان 1. الوغ و دي لي كوردوني ديالها هما اللي كنقلب عليهم، نعطيهم اكس دي اي ايكغيك دي. سي بيان. دونك هنا عندي ا بي، دونك لي كوردوني ديال لو فيكتور ا بي شنو هما؟ قلنا دائما كنديروا دونك لابسيس دو دوزيام بوين موان لابسيس دو بروميير بوين، دونك كنحسبوا على لابسيس دو فيكتور ا بي يعني اكس بي موان اكس ا، وكنديروا لوردوني دو بوين بي موان لو كوردوني دو بوين ا باش نحصلوا على لوردوني دو فيكتور ا بي. دونك دائما كنبداو من النقطه الثانيه، ça veut dire y b moins y a. Alors est égal dc les coordonnées ديالها هما دائما نفس الطريقه x c moins x d x c moins x d et y c moins y d y c moins y d. C'est bien. Alors maintenant كنديروا لي كالكول ديالنا x b moins x a، donc x b هي هذه moins x a هي 2. alors 2 وعندنا y b moins y a c'est moins y b c'est 1 moins moins 1 هي 2. d'accord. alors est égal x c هي 5 moins x d و y c هي moins 1 donc moins 1 moins x et عفوا y d. الحاله ملي كيكون عندك دو فيكتور ايغو اش كنديروا هاد الطريقه هادي، وفي الاخر كنقولوا ان 2 هاد لابسيس ديال لو فيكتور الاولى كتساوي لابسيس دو فيكتور الثانيه، ولابسيس دو فيكتور ولوردوني دو فيكتور الاولى كتساوي لوردوني ديال الفيكتور الثانيه. الوغ سا فو دير نديرو كوم سا، دونك سا فو دير 2 est égal à 5 moins xd، وهنا عندي 2 est égal à moins 1 moins yd. دونك شنو كتعني هادي؟ دونك عندي دو زيكواسيون دو بروميير دوغري افيك ان سول انكوني، دونك ماشي سيستيم عندك هذا. الوغ هادي معادله الاولى وهادي المعادله الثانيه، هادي نحصل فيها على اكس دي وهادي نحصل فيها على اي دي. الوغ اكس دي شحال تكون كتساوي؟ دونك سي اكس دي هي 5 موان 2 5 موان 2. الوغ اي دي bien sûr هي moins 1 moins 2 moins 1 moins 2 donc est égal 3 وهنا est égal à moins 3. c'est bien. donc لقينا لي كوردوني، donc لي كوردوني هنا ممكن نقولوا لي كوردوني دو بوين دي يعني دي لي كوردوني ديالها هما 3 moins 3. donc مابقاش لي سباس هنا، نتوما تكتبوا لي دونك لي كوردوني دو بوين دي هما 3 moins 3 بطبيعه الحال. الوغ بالنسبه ل 3b, donc montrer que BA est égal à BC.
Alors, باش نمونطريو BA est égal à BC, alors il faut calculer BA bien sûr et calculer BC ونديرو comparaison بيناتهم. Donc BA donc شحال كتساوي؟ قلنا دائما كنديرو لا راسين كاري. دونك هاد العلاقه خاص تكون عندكم محفوظه. دونك ديال x دو a moins x دو b دائما كنبداو من النقطه الثانيه ناقص النقطه الاولى او كاري. دونك هذا لابسيس موان بليس y دابا لوردوني دو a moins y de b au carré. C'est bien. Alors, est égal quoi? Donc, BA, donc x de A déjà عندنا. Donc, normalement, خصنا هاد لي كوردوني دائما نكونوا حاطينهم حدانا. Donc, 1 moins 1 et B عندها 3 3 1 3 1. Alors, XA يعني 1 ناقص 3 donc هي ناقص 2 au carré plus YA donc حتى هي ناقص YB هي ناقص 2 au carré. Donc racine donc est égal à 4 plus 4 est égal à racine de 8. Donc هذه راه ممكن نديرو لا racine de 8 هي 2 racine de 2 بحال بحال ولا نخليوها racine de 8 ماشي مشكل. Alors maintenant نحسبوا BC. Donc بنفس الطريقة donc نحسبوا BC. Alors ça veut dire XC cette fois moins XB au carré plus YC moins YB au carré aussi. Donc C هي 5 ناقص 1 5 ناقص 1. Alors XC اللي هي 5 ناقص XB اللي هي 3 donc au carré plus YC moins YB YC هي ناقص 1 d'accord YB هي 1 alors ناقص 1 ناقص 1 au carré. Donc il y a bien sûr 2 au carré on a plus moins 2 au carré. Donc بطبيعة الحال عطيك 4 plus 4 هي racine de 8. Il y a 2 racines de 2. Donc BA est égal à BC. Alors وبنفس الطريقة بطبيعة الحال غنبينو بنفس الطريقة غنبينو غنخلي لكم هذه نتوما اللي تبينوها. Donc montrer BD plus AC. Donc غتحاولوا ديروا نفس الطريقة باش تمونطريو BD est égal à AC. Alors maintenant et déduire la nature de la quadrilatère ABCD. Donc كيفاش نعرفوا la nature? Donc في question numéro 3 déjà قلنا des images de point C par la translation qui transforme le point B en point A. وقلنا ان هذا التعبير كيعني ان بيان سور ان دي سي كيساوي لنا ا بي. سي بيان ان بي سي كيساوي لنا ا بي. شنو كتعني ان بي سي كيساوي لنا ا بي ولا ا بي كتساوي لنا بي سي؟ كتعني ان ا بي دي سي ça veut dire que ا بي دي سي هادشي بطاس المتجهات دونك ايتان باراليل logramme. C'est bien, 2L, parallélogramme. C'est bien. Donc ABCD est un parallélogramme, ça veut dire qu'on dit ABCD. Mais هنا في المعطيات اللي عندنا BA est égal à BC. BA يعني هذا BA est égal à BC كيساوي هذا. C'est bien. Ça veut dire هاد جوج اضلاع كيتساويو. ولا كانوا جوج اضلاع كيتساويو شنو معناتها؟ معناتها ان راه بربعه بهم كيتساويو. الا كانت ا بي كتساوي بي سي وحنا كنعرفوا ان بي سي كيتساوي ا دي و ا بي كتساوي ديجا دي سي لحقاش سي ان باراليلوغرام. الوغ اذا كانت ا بي كتساوي بي سي فان ا بي تكون كتساوي دي سي كتساوي ا دي. يعني هاد لي 3 هاد لي 4 كوتي متساويين. وعندي BD est égal à AC. BD est égal à AC. ها AC ABD. Ça veut dire كنهضروا على diagonale, الأقطار. C'est bien. Alors, et puisque BA est égal à BC et BD est égal à AC, alors ABCD est un
كاري بطبيعة الحال. شكون اللي عنده هاد الخاصيات؟ دونك الأقطار ديالو متساويين والأضلاع ديالو كاملين متساويين. شكون اللي عنده هاد الخاصيات هادي؟ هو المربع. طبيعة الحال هو المربع. الوغ كوم سا نكونوا سالينا التمرين ديالنا. دونك نتمنى انكم تكونوا استفدتوا، ولا كان عندكم دي كيسيون مرحبا بكم. دونك حطوهم في التعليقات. الا كان عندكم شي مقترحات في التمارين اللي خصنا نحطوهم ونعالجوهم في هاد البيريود هادي، خصوصا في هاد رمضان المبارك، حطوهم كذلك في التعليقات ونحن رهنا الاشاره. اي شكرا على الانتباه ديالكم، اي او فيديو بروشين ان شاء الله.